عزيزي المشاهد، لا تنسى الإعجاب بالفيديو والاشتراك بقناة بيس ميكرز لنستمر بنشر الأخبار وكل جديد. شكرا. لن تصدق ما وجده مواطن جزائري كان على متن سيارته في الطريق في إحدى ولايات الجزائر الجنوبية. فيديو متداول على مواقع التواصل الاجتماعي رعب كل من شاهده. كنت نمشي، heureusement ما كنتش زارب. سبحان الله، ربي ستار، الله ربي ستار. Pourtant طريق تمشي، راهم لك خارجين في وسط الطريق. سبحان الله، ربي يستر، ربي يستر. عزيزي المشاهد، لا تنسى الإعجاب بالفيديو والاشتراك بقناة بيس ميكرز لنستمر بنشر الأخبار وكل جديد. شكرا.